تامام ئەلۋەتتە، يۇقىرىدىكى سۆزلىرىدىمۇ ئاللاھنىڭ قۇرئانى كەرىمدىكى بىر ئايەتنى تىلغا ئېلىپ ئۆتىلە. ئەلۋەتتە، ئىمان لەززىتى ھەققىدە، بۇنىڭ مۇھىملىقى ھەققىدە قۇرئانى كەرىمدە بولسۇن، ھەدىستە بولسۇن، نۇرغۇنلىغان بايانلار بايان قىلىنغان. شۇنىڭدىن قىسقا بىر ئىككىنى ئاڭلىغان بولساق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە بۇ ھەقتە بىر قانچە ئايەتلەرنى بايان قىلغان. شۇ ئايەتلەرنىڭ قاتارىدىن سۈرە ھۇجۇراتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم دەپ بايان قىلغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ مۆمىنلەرنىڭكى ئەھۋالىنى بايان قىلىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە، ئاللا ئىماندىن ئىبارەتەن بىر گۈزەل نېمەتنى سىلەرگە، قەلبىڭلەرگە كىرگۈزدى، سىلەرگە بەردى ۋە بۇ ئىماننى سىلەرنىڭ قەلبىڭلاردا گۈزەللەپ زىننەتلىدى دەيدۇ. يەنى بۇ يەردىكى زىننەتلىدى دېگەنلىكى نېمە دېسە، ئىماننىڭ ھەقىقىي كۆرۈنۈشىنى، ئىماننىڭ تەمىنى سىلەرگە تېتىغۇزدى. ئىماننىڭ زىننەتلىنىشى، ئىماننىڭ شۇ ئىنساننىڭ شۇ ئىمانغا بولغان باغلىنىشىنى مەقسەت قىلىدۇ. شۇ ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئاللا تائالا ئىماننى كىرگۈزدى ۋە ئىماننى سىلەرنىڭ قەلبىڭىزگە زىننەتلىدى دېگىنى، ئىماننىڭ تەمىنى سىلەرگە قانداق قىلغان بولدى؟ تېتىتقۇزغان بولدى دەيدۇ. يەنە بىر ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق بىر ئىنسان، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مۆمىن ھالىتىدە، ئاللاھقا ئىمان ئارتقان ھالىتىدە قانداق بىر ئەر، ئايال بولسۇن، بىر ياخشى ئەمەلنى مۇشۇ دۇنيادا ھەقىقىي ئاللا رىزالىقى ئۈچۈن قىلسا، ئاللا تائالا ئۇ ئادەمنى ئىككى دۇنيالىقتا قانداق قىلىدۇ؟ ناھايىتى بەخت سائادەتتە ئاللا ياشىتىدۇ دەيدۇ. بۇ يەردىن كۆرۈۋالالايمىزكى، ھەقىقىي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قەلبى جەھەتتىن باغلىنىپ سالىھ ئەمەل قىلغان ئىنساننىڭ ئىككى دۇنيالىق ھاياتى بەختلىك بولىدۇكى، ئاللا بۇ ئادەمگە ئىماننىڭ ھەقىقىي تەمىنى تېتىتقان بولىدۇ ۋە ئىنسانمۇ شۇ تەمىنى قانداق قىلغان بولدى؟ تېتىغان بولدى دېدى. خوش، خوش. ئەمدى بۇ ھەقتە پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن ھەدىستە، ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلغان بولۇشى مۇمكىن. ئەلا كۇللى ھال، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىزگە قالدۇرۇلغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ئۈچ ئىش بولۇپ، ۋاقىت ئېتىبارى بىلەن ئەرەبچىسىنى نېمە قىلماي دەيلى. ئۈچ ئىش بولۇپ، مۇشۇ ئۈچ ئىشنى بىر ئىنسان تاپقان بولسا، شۇ ئىشنى قىلالىغان بولسا، شۇ ئۈچ ئىش ئارقىلىق ئۇ ئىنسان ھەقىقىي ئىماننىڭ تەمىنى تېتىيالايدۇ، دەپ بايان قىلغان. ئۇ ئىشنىڭ بىرسى نېمە بولسا، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇ ئادەمگە نىسبەتەن بارلىق نەرسىلەردىن سۆيۈملۈك بولالىسا، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى بارلىق نەرسىلەرنىڭ ئۈستىدە تۇتۇپ ياخشى كۆرەلىسە، بۇ ئادەم ئىماننىڭ ھەقىقىي تەمىنى تېتىغان بولدى. خوش. ئىككىنچىسى، ئۈچ ئىشنىڭكى، بىر ئىنساننى، يەنى بىر مۆمىننى، ئۆزىدىن باشقا بىر ئىنساننى، مۆمىننى ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن ياخشى كۆرەلىسە، بۇ ئادەم ئىماننىڭ تەمىنى تېتىغان. بۇ ھەدىس يەنە ئايىغىدا دېيىشىمىز مۇمكىن. ئەمدى بۇ يەردە نېمە بولدى دېسەك، ئىنساندىن باشقا بىر مۆمىننى دېيىشتىكى سەۋەب، ئىنسان ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى ياكى بەزى نەرسىلەرنى، ماددىي نەرسىلەرنىڭ جەھەتتىن ياخشى كۆرىدۇ. يا قان باغلىقى دەيمىز، يا ئۇرۇق-تۇغقانلىقى، يا ئۇنىڭغا بېجىمى بەردى، يا ئۇنىڭغا ياردەملىشىپ بەردى، يا ئۇنىڭ بىلەن بىللە ئوقۇشتى دېگەندەك بەزى بىر سەۋەبلەر تۈپەيلى ئەسلى ئىنسان تەبىئىي قانداق قىلىپ قالىدۇ، ياخشى كۆرۈپ قالىدۇ. ئەمما ما مۆمىنگە بولغان مۇھەببىتى نېمە؟ پەقەت نېمە ئۈچۈن؟ ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن. مۆمىن بولغانلىقى ئۈچۈن. بۇ ھەقىقىي ئىماننىڭ تەمىنى تېتىغان ئادەم ياخشى كۆرەلەيدۇ. بولمىسا قاراپ باققان نۇرغۇن ئىنسانلار ئۆزىنىڭ يېقىنلىرى بىلەن بولىدۇ. ئەمما بۇ يەردىكى ما ئىنساننىڭ ئىنساننى ياخشى كۆرۈشى، ئاللا مېنى مۆمىنلەرنى قېرىنداش دېدى. مەن شۇنىڭ ئۈچۈن بۇ ئىنساننى قانداق قىلىمەن؟ ياخشى كۆرىمەن دەپ ھەقىقىي ئاللا رىزالىقى ئۈچۈن ياخشى كۆرەلىگەنلىكى، بۇ ئىنساننىڭ ماددىي نەرسىلەرنىڭ ئۈستىدىن غالىب كېلىپ، تۇغقانچىلىق، ئۇ بۇ نەرسىلەردىن غالىب كېلىپ، ھەقىقىي ئىماننىڭ بېغى بىلەن ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن بۇ ئىنسان ئىماننىڭ لەززىتىنى، تەمىنى قانداق قىلغان بولىدۇ، تېتىغان بولالايدۇ، تېتىيالايدۇ دەيدۇ. ئۈچىنچىسى، ئاللا تائالا ئۇ ئىنساننى خاتا ئىشلاردىن، مەيلى بۇنىڭدىن بۇرۇن گۇناھ مەسىيەت ياكى شېرىك ئەمەللەر بىلەن شۇغۇللانغان بولسا، كۇفرىدىن ئاللا تائالا قۇتۇلدۇرغاندىن كېيىن ياكى گۇناھ مەسىيەت خاتا ئىشلاردىن قۇتۇلدۇرۇپ، ئۇ ئىنسان تۆۋە قىلغاندىن كېيىن، شۇ خاتالىققا، شۇ كۇفرغا قايتىپ كېتىشنى خۇددى ئالدىدىكى بىر ئوت بولسا، شۇ ئوتقا تاشلانغاندىنمۇ بەكرەك يامان كۆرەلىگەن ۋاقتىدا بۇ ئادەم ئىمان ھەقىقىي تەمىنى تېتىغان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىماننىڭكى ھالاۋىتى، ئىماننىڭ لەززىتى ھەققىدە بۇ ھەدىستە مۇنداق بايان قىلغان. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھقا رەب جەھەتتە رازى بولسا، ئىسلامغا دىن جەھەتتە رازى بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەقىقىي پەيغەمبەرلىك جەھەتتە رازى بولۇپ، مۇشۇ ئۈچ پىرىنسىپ بويىچە ياشىغان ئادەم ئىماننىڭ قانداق قىلغان بولدى؟ تەمىنى تېتىغان بولدى، دەپ بايان قىلغان. ئەمدى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا بۇ ھەقتە بايانلار جىق. ئەمدى ئىككى ئايەت، ئىككى ھەدىس بىلەن كۇپايىلەنسەك، قۇرئان ھەدىستە يۇقىرىقىدەك بۇ ھەقتە بايان بار. ئاللا رازى بولسۇن.